سوہݨے دے صحابہ جزو ایمان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ سوہݨے دے صحابہ جزو ایمان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ قرآن وچ رتبے بیان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ پہچان ہن، ایمان ہن، ساݙی جان ہن۔ سوہݨے دے صحابہ جزو ایمان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ اللہ دا صحابہ تے کرم وسدے، اللہ دا صحابہ تے کرم وسدے۔ برسات وانگ رم جھم وسدے، کرم وسدے، کرم وسدے۔ جنت اچ اللہ سئیں دے مہمان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ پہچان ہن، ایمان ہن، ساݙی جان ہن۔ سوہݨے دے صحابہ جزو ایمان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ قرآن وچ رتبے بیان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ شان اچی سوہݨی تے جدا ویکھیے، شان اچی سوہݨی تے جدا ویکھیے۔ جنت صحابہ تے فدا ویکھیے، فدا ویکھیے، فدا ویکھیے۔ عاشق جنہاں دے حور غلمان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ پہچان ہن، ایمان ہن، ساݙی جان ہن۔ سوہݨے دے صحابہ جزو ایمان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ قرآن وچ رتبے بیان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ انبیاء لئی اللہ سردار چݨیا، انبیاء لئی اللہ سردار چݨیا، اس کیتے اک اک یار چݨیا، یار چݨیا، یار چݨیا۔ عام نی صحابہ خاص انسان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ پہچان ہن، ایمان ہن، ساݙی جان ہن۔ سوہݨے دے صحابہ جزو ایمان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ قرآن وچ رتبے بیان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ قرآن صحابہ دی توصیف کردے، قرآن صحابہ دی توصیف کردے، اللہ وی جنہاں دی تعریف کردے، تعریف کردے، تعریف کردے۔ سنی سارے پاکاں اتے قربان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ پہچان ہن، ایمان ہن، ساݙی جان ہن۔ سوہݨے دے صحابہ جزو ایمان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ قرآن وچ رتبے بیان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ جنت صحابہ دی جاگیر سوہݨیا، جنت صحابہ دی جاگیر سوہݨیا، وچ قرآن تحریر سوہݨیا، تحریر سوہݨیا، تحریر سوہݨیا۔ جنت دے وچ انہاں دے مکان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ پہچان ہن، ایمان ہن، ساݙی جان ہن۔ سوہݨے دے صحابہ جزو ایمان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ قرآن وچ رتبے بیان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ ذکر صحابہ دی اذان سݨ کے، ذکر صحابہ دی اذان سݨ کے، ارشد نام عثمان سݨ کے، اذان سݨ کے، اذان سݨ کے، شیطان سارے بڑے پریشان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ پہچان ہن، ایمان ہن، ساݙی جان ہن۔ سوہݨے دے صحابہ جزو ایمان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ قرآن وچ رتبے بیان ہن، اہل ایمان دی او پہچان ہن۔ پہچان ہن، ایمان ہن، ساݙی جان ہن۔ سوہݨے دے صحابہ جزو ایمان ہن، اہل